السلام عليكم ورحمة الله وبركاته. أول شيء أخواني وأخواتي، أهنئكم وأبارك لكم بمناسبة عيد الفطر المبارك، وأقول لكم كل سنة وأنتم طيبين. راح أنا أستأذنكم يا أخوان، راح أغيب لمدة 7 أيام بعد العيد أو 8 أيام. ليش يا عبد المحسن؟ وين رايح؟ مدري إيش. أنا راح أكون مسافر طبعا، مسافر، أنا ما أقدر أشيل ال setup معاي وأشيل كل شيء عشان أقدر أصور وأستمر بالسلاسل. أنا جالس هنا ابغى ابارك لكم واهنئكم بمناسبة عيد الفطر المبارك، واقول لكم كل سنة وانتم طيبين، واتمنى اتمنى اتمنى ما في شيء يخرب عليكم العيد ويزعلكم وينكد عليكم. الان يا اخوان انا استاذنكم لاني راح اسافر، واشوفكم على الف خير. السلام عليكم. بس هذا الوداع راح يكون غير. كل عام وانتم بخير، كل عام وانتم بخير، وكل عام.